وزارة التربية والتعليم ما رضيتش تصرف الرواتب للمدرسين علشان المدرسين يدرسوا الطلاب. الآن التدريس في المدارس الحكومية تدريس أي كلام، الأستاذ بيدرس وفيه هبوط جاوع، مش داري ايش بيقول، الطلاب ما بيفهموش والاستاذ ما بيشرح سوا، ما بيش نفس يدرس، جاوع نفسه في حبه بيبس، يبل احقاوه نفسه، يشرب نفسه، يكل نفسه في حبة خمير، ما بيش معه ولا ريال. كيف تشوي يدرس الطلاب وينشئ جيل؟ شعرض لكم بعض الأسئلة الذي عرضت في اختبارات آخر السنة. شوفوا كيف كان جواب الطلاب على هذه الأسئلة. شوفوا كيف، مثلا هذا أول سؤال في آخر السنة: ما حكم النكاح؟ محرم، والدليل إنما المؤمنون أخوة. شفتوا كيف العقليات؟